بسم اللہ الرحمن الرحیم۔ مئے پنجگور ءِ گلیں چاروکاں، انچو کہ شمارا معلوم بہ بی، اے ویڈیو کہ ما شمارا پیش دارگ ءَ اوں، اے مرچی ئیں 8 فروری ئیگ ایں کہ پنجگور ءِ تہا الیکشن بوگ ءَ ایں۔ اے علاقہ خدابادان ءِ ما چیزے ویڈیو کلپ بنائینتا۔ اے خدابادان ءِ جو استیں تئی ہما پولنگ اسٹیشن کہ بوتگاں، گرلز ہائی سکول سراوان، بوائز ہائی سکول خدابادان، بی ایچ یو خدابادان، گرلز مڈل سکول خدابادان اور بوائز ہائی سکول سراوان، ڈل آباد۔ اے علاقے من گشتگوں ملا عبداللہ، اے علاقے من گشتگوں، ہمدا من کموکی شنی فوٹو گتا، مردماناں جست کرتا، مردماناں حال احوال گتا۔ تنجری نتائج کہ اشی کپ کہ مارا شو ریزلٹ رستا، چہ تسپے نیمگا بگرے تا ایراپ و ڈمبا چہ تا سبزاپا ادا میر رسول اللہ صاحب لیڈ کنگا دیما ریگا ایں۔ اے غیر سرکاری نتائج گوستی مشورہ گوشگا ایں۔ باقی آ نیمگا تنجری چو خاصیں، شکیل احمد صاحب اور احمد صاحب دو مقابلہ ایں۔ دوئیں کینڈیڈیٹانی اور باریں چے نتائج بھی انشاءاللہ تعالیٰ تا باندا تک من اگہ حال احوال برسی، من گوں شما اے گپ انشاءاللہ شیئر کنی۔ انو مزید ما شمئے وقتا نگری، ویڈیو شما بچارے اور انشاءاللہ تعالیٰ باندا ہر چکے ریزلٹ بو، من شمارا حال احوال کنی۔ تی چاروکاں منتوار، شمئے شکریہ۔